حقኛ ጸላኢኻ ካልኦት ሰባት ወይ ድማ ነገራት ኣይኮነን እቲ ክንግንዘቦ ዘለና حقኛ ጸላኢ ኣብ ውሽጥና እዩ ዘሎ ባህግታትና ከይንበጽሖ ዝዓግተና ድማ ሕማቕ ሓሳባት እዩ ንህይወትና ወይ ንኹነታት ክንወቅስ ንኽእል ኢና ግን ከ እቲ ኣብ መንገዲ ዓወት ደው ዝብል ውሽጣዊ ጸገምና እዩ እዞም ዝስዕቡ ነጥብታት እንተ ደኣ ኣብ ውሽጥና ሃልዮም ንዓና ጸላኢና ካልእ ሰብ ወይ ድማ ነገራት ኣይኮኑን ጸላእትና ዝኾኑ እዞም 10 ነጥብታት እዮም እቲ ቀዳማይ ነጥብ ድማ ርእስኻ እዩ ማለት እዩ ገዛ ርእስኻ ንንስኻ ጸላኢ ክትከውን ከለኻ እዩ ዝዓበየ ጸልእኻ ድኹም ስሪትካ እዩ ዝሓሸ ክትከውን እንተ ደሊኻ ንነብስኻ ምዕጋብ ደው ከተብሎ ንጸገማትካ ብትብዓት ክትገጥሞ ይግባእካ ማለት እዩ ስለዚ ናይ ሓደ ሰብ ቀዳማይ ጸላኢ ዝኸውን ገዛ ርእሱ ባዕልን ዋዕሊ እዩ ሕጂ ውሽጥኻ ስሪትካ ከምዝን ኢልካ ንነብስኻ ስሪታት ከተውፅአላ ከለኻ ምናልባት ንውድቀት ዝዕድም ምኽኒት ንኸይትምዕብል ካልኦት ነገራት ብፍላይ ኣወንታዊ ሕማቕ ሓሳባት ኣፈልፊልካ ብውሽጥኻ ንስኻ ንንስኻ ክትባእስ ከለኻ እዚ ጸልኢ ሓደ ናይ ገዛ ርእስኻ ንባዕልኻ እዩ ማለት እዩ ካልኣይ ድማ ሓሳባትካ እዩ ሕማቕ ሓሳባት እቲ ዘረኻኽብ ገደብ እዩ ማለት እዩ እንተዘይተቆጻጸርክዮ ክቆጻጸረካ ይኽእል እዩ ኩሉ ሕማቕ ሓሳብካ ኣእምሮኻ ውድቀትካ ዘማዕብልን ዘርእን እዩ ነፍሲ ወከፍ ጽቡቕ ሓሳብ ድማ ናብ ዓወት ዝወስድ ስጉምቲ እዩ ስለዚ እቲ ንኽውንነትካ ዝፈጥር ስለዝኾነ ሓሳብካ ብጥንቃቄ ክትመርጾ ክትመሃር ኣለካ ሕማቕ ሓሳብካ ንውድቀትካ ዝመርሐካ እዩ እቲ ጽቡቕ ሓሳባትካ ድማ ናብ ዓወት ዝወስድ እዩ ስለዚ ሕማቕ ሓሳብ ንውሽጥኻ እንተ ደኣ ትህቦ ኮይንካ ናይ ባዕልኻ ጸላኢ ንስኻ ኢኻ ጽቡቕ ሓሳባት ንውሽጥኻ ትሓስብ ትህቦ እንተ ደኣ ኮይንካ ፈታዊ ናይ ነፍስኻ ቀዳማይ ንስኻ ኢኻ እቲ ሳልሳይ ጸላኢ ናትካ ድማ ፍትወትካ እዩ ማለት እዩ ኣብነት ናይ ገንዘብ ፍትወት ምግቢ ናይ ዝኾነ ካብ መጠን ንላዕሊ ድሌት ንህይወትካ ምቁጽጻር ማለት እዩ ድሌትካ ናይ ምቁጽጻር ዓቕሚ ምዝህልወካ ንህይወትካ ናብቲ ትደልዮ ኣንፈት ወይ ድማ መንገዲ ከተቕንዓ ትኽእል ኢኻ ሽንፈት ብዛዕባ ቅብጻታዊ ደስታ ምሕሳብን ንዓወት ሓይሊ መሰረት ክትሃንጽ ኣይክእልን እዩ ማለት እዩ ንምንታይሲ ቅብጻታዊ ደስታ ምሕሳብ ንዝሓልፍ ነገር ንዓወት ሓይሊ መሰረት ክሃንጽ ኣይክእል እዩ ማለት እዩ ጊዜያዊ ደስታ ቀልጢፉ ክኸውን ትደልዮ ነገራት ዓወት ከብጽሓካ ኣይክእልን ማለት እዩ ስለዚ እቲ ራብዓይ ነጥብ ድማ ፍርሕኻ እዩ ማለት እዩ ፍርሒ ውድቀት እዩ ካብ ርእይቶ ሰባት ናይ ለውጢ ኩሎም ዕድላት ዝሰርቕ ምትላል ማለት እዩ ፍርሒ ይድርተካ ኣብ ክንዲ ምዕባለኻ ንድሕሪት ክሰጉም ይገብረካ እዩ ማለት እዩ ንፍርሕኻ ከመይ ጌርካ ከም ትገጥመለኻ እንተዘይተማሂርካ ኣብ ዓንኬል ጥርጣርነት ፍቃደኛ ዘይምዃን ውሳኔታት ተሸኒፍካ ክትጸንሕ ኢኻ ማለት እዩ ስለዚ ፍርሕኻ ንምንታይ ኢኻ ትፈርሕ ፍርሒ ብፍላይ ከ ንኸይትወድቕ ንኸይትጋገ ሰባት ንኸይብልኻ ትፈርሕ እንተ ደኣ ኮንካ እዚ ትርጉም የብሉን ፍርሕኻ በቃ ንእግዚአብሔር ጥራሕ ክትፈርሕ ኣለካ ሕማቕ ንኸይትገብር ሰባት ንኸይትብድል እንተዘይ ኮይኑ ንኸይትወድቕ እንተዘይወዲቕካ ኣይትመሃርን እንተዘይተጋጊኻ ኣይትእረምን እንተዘይፈቲንካ ኣይትዕወትን ስለዚ ነዚኣቶም ክትፈርሕ ይብልካይ ስለዚ ነዚኣቶም በቃ ክትገጥመሎም ኣለካ ማለት እዩ ሓምሳይ ከኣ ትዕቢትካ እዩ ናብ ውሽጥኻ ጸላኢኻ ትዕቢት ካብ ምምሃር ካብ ምዕባል ክኽልክለካ ይኽእል እዩ ዝበለጸ ምዃንካ ምእማን እኳ ኸውን ከሎ ልዕሊ ኩሉ ንስኻ ልዕለኻ ከምዘየለ ትዕቢት ብሓፂሩ ሕማቕ እዩ ስለዚ ትዕቢትካ ናይ ውሽጥኻ ጸላኢ ንኸይትምሃር ይገብረካ ንኸይትምዕብል ይገብረካ
ብዙሕ ነገራት ካብ ትዕቢት ውድቀት ይባሕ ብሕፅር ልበለ ማለት እዩ ኩሉ መልሲ ኣለካ ኢልካ እንተሓሲብካ ፈፂምካ ኣይትመሃረን ኢኻ ንኩሉ ነገር እንታይ ዳ ገና ኣይተመሃርኩን ኣለኹ እንዳበልካ ኩሉ ግዜ ኣብ ዓለም ክሳዕ ዘለኻሲ ትምህርቲ ኣየቋርፂ ትወድቕ ትመሃር ትጋገር ትእረም ከምዚ እንዳበልካ ኢኻ ህይወት ተሓልፋ ምዕባለኻ ኩሉ ግዜ ትምህርትን ዕብየትን ከም ዘድልየካ ካብ ምርዳእ ዝመጽእ ማለት እዩ ናብቲ ክትበጽሖ ትደሊ ዝመርሓካ ድማ ትሕትናኻ እዩ ዝመርሐካ ትዕቢት እንተዳኣ ሃልይካ ኣብ ዝኾነ ክትበጽሕ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ልጠቕመካ ነገር ወይ ድማ ክትዓቢ እንተኾንካ ግድን ትሕት ክትብል ኣለካ ትሕት እንተዘይልካ ክትዓቢ ትኽእልን ትሕት እንተዘይልካ ልዕል ክትብል ኣይትኽእልን ኢኻ ዋላ ኩሉ ግዜ ማለት ትዕቢት ኣብ ዝኾነ ነገር تعبي خمزي عوت لخوانكا ويكا لعلسة زخوانكا خمسلكا يغيليو تاني حقنا عابي ورقاتي زاد قعاكات حتى نخاقل نعابي لعلنا زيادة يمر حقا مالتي سلازي نايكا نايقا زارز خات ألاي اتحمشاي تعبيتكا مالتي شار شاي دما او نفسه وقف دقيقة او نفسها سراح تسرحو ناقري مالتي حجي دحيركا تخفلو ناقريو سنفنا تلاي معوالي كابخا عدلا سريو زحاشا مزا نختحانت يخيلكا نايلومي سراح كساد صباح هيدي دفاع حجي ننبسخا نمعوالقنا سراح مالتي او نفسك كيف دقيقة اتسرحو ناقريو كتعب انت دليها مست تسرحيو كتعود انت دليها مست تساريو مالتي عدلات زمزخا عدلات كخاني نختم عبلالو كتكملو ميقباء مالتي شاوعي نتخاني دليت كادوخم مخاني بزي حيلي دليت أكن دموك ويتاركا كل جيزي أو تحت غزترن كناتاتن كتانح يخلقاي كوزي إذا دليت دما قول فعاوتيو قال خطبت حنت دعدليها صنعت كيلو كاي قباء نمنطي أبزهونا نقرسي تعار السراح أبزي دليت كيلي كالو ملو دليت انتهاليكا كتقوريخا أو تتأقم كتحكا خلو دما تأقم سعيركا كتحالفيخا دليت انت زي بالكاخا ولا ما تغمكا خلو كتقرفويخا مالتي سلازي اتغندي دليت هاليكا صنعت دما كيلو كاي قبا نتأقماتكا خسعر زيقبركاخا حيل دليتي مالتي هدي أبزهونا نقر كيف حالني أو كم درجة أنا تبع كيلولوني انت دايلكا انت إيلين ليكا حيل دليت كم دمات صنعت مالتي نمنطي كتصنع خلهاسي نوع انقفات نتي كتبصحو زدلخا درجة نتبع تحاسبو زلخا فتنا لي اتفتناخا دليت انت زيبلكا حيال دليت ويدما صنع زخونه دليت انت زيبلكا اي ازمنك حلفويلكا شلليلكا تقرفو تخديخا مالتي سلازي دليتي مالتي شامنو ينصخا ننفسخا زي مأمان ويدما زي مخاليو نفسخاسي كتامنا زي مخال ننفسخا انت زي امينكا نزخونه سب كتامنا يتخيل ويدما زخونه نسب كامنكا زخيليله مالتي ننفسخا انت زي تخاتاتيلكيا عقمخا انت زي اماسيخا يخونكا خالعوت سوات كمي غيرهم واغا خبوخا واغا خريخا تتصبى مجمرتانا نقر ننفسخا السخيخا تأمنا نعقمخا نسخيخا تفلتو نعقمخا نسرح كي نقر السخيخا واغا تو مالتي زحريخا كالوت سوات نعخا خدنوخا نعخا خبر خبخا نعخا كأمنا خيخ اليوم سلازي مجمرتا أدنغوت مخوار عاوت كوشت إذا جمر كل نقر كبعلخا جمرو مالتي اتاشعيكا مس حلفت تححز انتخونكا مالت بزعواتي زيت أفا نقرات حلفكا محساب نسخة أبت حجي كتعوة تدخل كتذكر يقبع كامبر أبتي ناي حلوف كتذكر يقبع كان مالتي حجي خطرق وتدخل كتذكر يقبعك إذا حلفك تملو زي تخيلانيخا حليفيو خيديو
بقى انت دا خفت حلفك كتمهار اللي خازلها زفس سماي كم تزي حفس حلفك خالك عهمو هي الكان بيخا استماسلك ጭራሽ ክትምልስ ኣይትኽእልን እቲ ሓደ ነገር ግን ካብ ሕልፍካ ተማሂርካ ሎማዓንቲ ዝበለፀ ሰብ ምዃንካ ሎማዓንቲ ካልእ ህይወት ምንባርካ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ዝሓለፈ ካልእ ህይወትካ እዩ እዚ ክናምነሉ ይግባእ ግን ንገስጋስካ ክዕንቅፍ የብሉን أنا من طي تماله خمسة نيرة እንዳበልካ ህይወትካ ጸላይክ እንደኻ እዚህ ማለት ትማሊኻ ትማላ ሓሊፍሎ በቃ ክምሃረሉ ለነበል ነሎም ማንቲ ኻ ክትነብር ዘለካ ነተቐጻሊ ዘሎ ድማ ገና ስለዘይ ትፈልጣ ማልቲ ዘይ ምጭናቅ ዘይ ምሕሳብ ዘይ ምፍራህ ህይወት ኣብ ቅድሚኻ ያዘላ ኣመጻ ድማ ዕድላት ኣለዋኔ ባላ ስለዚ ነትናይ ጽዋሕ እሽው ምስከርከ ጽዋሕ ተሓሰይኻ ነታናይሎም ዘላቲካ ማልቲ ግን በቃ خنታ ደሲልካ ክትሓልፋ ብስተኻለካ መጠን ሕጉስ ጌንካ ኣብ ናይሎም ማዓንቲ ማዓልትኻ ኣምስኪንካ ክትሓልፍ ጻዕር ማለት እዩ እቲ ዓስራይ ናይ መወዳእታ ነጥ ድማ ትርፊ ምኽንያት ከይ እቲ ምኽንያት እቲ ዝፍሽል መንገዲ ምኽንያት ማለት እዩ ዓወታት ሰባት ምኽንያት ኣይገብሩን እዮም ንውድቀትካ ከተመኽንየሉ ብዝፈተንካ መጠን ንኽትመሓይሽ ወይ ድማ ንኽትቀየር ዘየድሊ ስጉምቲ ንኽትወስድ زيادة يقبرك أي مالتي مخنيات نتي حق خير يخلكل أمن قدها انكفات يغير مالتي سلزي مخنيات أمنت حدي ودي كالا خانة بلو معنتي أنا كو بسنك أكلا بسنك أكليت كم زخوي نمبر إذا خوانكو أي كبانن قالا تبلتخونك مخنيات ولا حدا ترقمي يقولون كرحنا كيخون كسقمك أكلي مالتي سلازي بستخالة مدن مخنياتك أكند مخنيات حق ترديها أنت وديك بنتي مخنيات وديها أنت تعويتك بقى مخنيات زي بلو أو هيوتك مالتي لو مين نفسها كتقت ملا جمر مساعد ما بغن عناك تزارب هيوت مثل ياقارد مخنيات هيوت نزخونا سب أي تتبين إياه مالتي كتقير أنت دادليها مجمرتنا نفسها خجمر عليك كاب جيزي خان تعرخان لعلها زقبوا نجريلن بزيك كان نفسها محيش نزو أمن قد خادو زولو وشت أو تسألاتك كنزرزروم زيت أنا حنا كترحق عليك كسعروم عليك مالتي سلازي أي تتسبى تبقس أوشت خازلو لو تدما كجمر عليك مالتي سلازي نلوم عندي قدام ما يتسلايخا ويدما تحق إنا تسلايخا سوات يكونون نجرات يكونون نسخايخا نجزا رسخا اتهوا السخايخا مالتي عود تبات هونكا تعواتيخا صبغات حساسوات تبات هونكا صبغيخا صنعت تبات هونكا صنعيخا ننبسخا تامنانت هونكا أمنيخا سلازي ننبسنا أكندي نايتسلي مخنياتات نغربلا نيعوت نايتسبو نجر كنعرب الله يجبا مالتي هراي نلو ما عندي هجالكم زنور كنت أتات زي مسلو تمايركم كتكون تسفان دا جبركو هكذا علي بخالك سان راغب سلامكم مزاح